روز واتر بتعمي قليل زخونه أسرار حي زلوا كم تلمود كل جزء كفارماسي ويدما كبستفل على بوتيك عند جزانا هنا نتكلم تزي كوين جن أوشت جزانا بستفل على عقد أمي سلام شكرنا تحواتي كل خرنعة عالم اتركبوا كلاتكم سلامكم بزحي بللي أنقع دحن مزاخم نفشانلي ندبلكو نلو مدما حد عرم تقامي تزبركوا فيديو حيزلكم متيلخو نسو دما كمتي أب كافر زرعهمو بزعبا روز واتر مالتيو روز واتر كمزي مثل أبتابع الدماي زسرح هو فيديو مالتيو نزي أبز تحتي ناي عيننا زوز عنا حبت ديو مسلام ديو ويدما كمزي معز عز مالتيو أبتي زسرح هو فيديو روز واتر تتاكي منيري كما جيري كم سرح هو فيديو شيرك قبل الكني إلى كنيري روز واتر كما جيرنا أبجزنا بقليل أسرارحا كم نسرحو تري فيديو أنا لو ما أنت مالتيو كان دما كله تي حتى نزلخن بفلاي مرقودي سرحلنا كم أول ما أنا دما تي بزنجبل زسرح هو من البعض كم جاسترايتان لكن ديو ويبزقونه استفلالي أقدامي كتك أمالو زي كالكن مالتيو نعاخن دما استفلالي فيديو حيزلكن كمتي مالتيو أبقصالي سلازي تحتوخن أيرسع خوون أقدامي بستفلالي مخنيات نئشتي جزي سلازي حاصر نترأي دوغيكن مالتيو إذا فيديو زي أون أقدام خوينو تسريحة سلاز نبرت إلو معانتي شرك قبرلكن مالتي شكوريناتات مباركس حجي نابتي أسرار حقوخوز دكني قدمي أوغن نخلاتكم كلكم نعد عالمكم نزا فيديو تكتاتو زلخومن سابورت تقبرم زلخومن كاب لبي أزي يمسكنكم يغنير لي كم أول حدشت انتخونكم نزا channel مساخم زلخو سعاريتي سابسكرايب بمقبار بيتسوي كتكونوا بخبري أدمكم كم أول نسانا يدول ملكت أو قوة أبقى علي تقام زبركو فيديو شيرك قبل كله بقطتا كبصحاكم مالي مباركس حجي نابتي أسرار حقيقيت اوكي شكوريناتات امباركس نروز واتر مسرحي زخونو نجرات مجمريا فريش روز فلاور يو زدلينا لك كمزي تريو زلخم مالتيو بدحريو نتي روز فلاور كنت ابنا اتي فلاورو مالتيو اتي عمبابا تراي كنت ابنا لك خمزي جرنا ندالو بدحريو ناب شحاني قلبيتنا لك كم زجرنا دما ما يتصوري جرنا نحاسبه ودما نلقلقه مالتيو بدحريو دما صوروي دستي كدلينايو منم ناي قبعات نجر زي بلو صوروي دستي جيرنا لك خمزي تريو زلخم دما طاسا اب حاوي زاتو حاو زي قصل مالتيو كم طاسا عينت ابتي ما اخذناي دستي اب اويتنا نتي زقربنايو فلاور ابتي وسنو كم زجيرنا نتو مالتيو كيش كوريناتات مبار حجي كله اتي فلاور ابتي دستي قلبي تودي اللخو ابتي وسنو نافتا وسن ناي تطاسا ابو قلبي تلخو لك عم تريو زلخو مالتيو حج دما ماي كوس خليه ماي نزين زقبرن زلخو عقل كل تخبيان فرقان تتقيم اللخو ات ماي كنقبر اللخو لنا ككم تعقن نايت فلاور مالتيو بزح كبزح يبلون ولا كوحد ون يبلون مالتيو انتي دا معرتي فلاور انت خوينو يمرص مالتيو نتصبق ريزلتا نايتي روز واتر نكهبنا مالتيو لك حمزة تريوا زلخم إذا عمق زبلت تأسا دما أبتار إسي تأسا قدمي يزغبركوا أبر إسي أكوفا بيلا دما بمخدني غيري كخدنا إيه مالتيو إتي مخدني نتقوم دما كل جزي كمزي بلا كخون يبلون مالت كمزي ست زبل عينة كخون يبلون انتاي دا كمزي عمق زبل كخون اللو عمق زبل كخون اللو
ስለምንታይ እቲ በረድ ኣብቲ ርእሲኡ ክንግልብጦ ስለ ዝኾና ነቲ በረድ ሕቑፍ ኣቢሉ ክሕዞ ምእንቲ ኩሉ ግዜ ነቲ መኽደኒኡ ዕሙቕ ዝበለ ከምዚ ዓይነት ኢና ክንከድኖ ማለት እዩ ኦኬ እምበኣር ሕጂ ኩሉ ከምዚ ጌርና ሬዲ ምስ ገበርናዮ ብድሕሪኡ ነቲ ጋዝና ንውልዖ ማለት እዩ እቲ ማይ ውዕይ ምስ በለልና ድማ እቲ በረድ ኣብቲ ርእሲ መኽደኒ ኣብኡ ንግልብጦ ማለት እዩ ኣብኡ ገልቢጥና እንዳበሰለ እቲ ፍላወር እንዳበሰለ እቲ በረድ ድማ ባዕሉ ማይ ኮይኑ እንታሽሙ ክሳብ ዝኸውን ነብስሎ ማለት እዩ እምበኣር እቲ በረድ መኺኹ ወዲኡሎ ነቲ ቪድዮ ሕፅር ክብለለይ ደልየ ቅልጥፍ ቅልጥፍ ኣቢለዮ እቲ ፍላወር እውን ጽቡቕ ገይሩ በሲሉሎ ማለት እዩ ስለዚ ጋዘይ ኣጥፊኤ ንቁርብ ደቃይቅ ክጽበየ ማለት እዩ ቁርብ ዝሕል ክሳብ ዝብለለይ ሕብሩ ቁርብ ናይ መብራህቲ ፀገሚ ቁርብ ጽልም ዝበለ ዝመስል ዘሎ ተዘይ ኮይኑ ቀይሕ ልክዕ ከምቲ ነቲ ፍላወር ዝመስል ሕብሪ እዩ ሂብኒ ዘሎ ግን ናይ መብራህቲ ሽግር ቁርብ ስለ ዘሎ ብቆሚኡ ጽልም ዝበለ ዝመስል ዘሎ ማለት እዩ ብድሕሪኡ ድማ መዝቆቕ ገይረ ከኣኒ ልክዕ ከምዚ ገይረ ድማ ክዘቆኤ ማለት እዩ ዘቂቕና ምስ ወዳእና ድማ ኣብ ፅሩይ መትሓዚ ንግልብጦ ማለት እዩ ሮዝዋተር ብጣዕሚ ቀሊል ዝኾነ ኣሰራርሓ እዩ ዘለዎ ከምቲ ልሙድ ኩሉ ግዜ ካብ ፋርማሲ ወይ ድማ ካብ ዝተፈላለየ ቡቲክ እንዳገዛእና ኢና ንጥቀም ተዘይ ኮይኑ ግን ኣብ ውሽጢ ገዛና ብዝተፈላለየ ኣጋጣሚ ጊፍት ዝተዋሃብናዮ ፍላወር ድዩ ወይ ድማ ብባዕልና ገዚእና ድዩ ኣብ ገዛና ብቀሊል መንገዲ ክንሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ ሮዝዋተር ንቆርበትና ብጣዕሚ ኣዝዩ ጥቕምታት ኣለዎ ማለት እዩ ናቹራል ኣንቲ ባክቴርያ ስለ ዘለዎ ድማ ነቲ ቆርበትና ብጣዕሚ ጠቃሚ እዩ ማለት እዩ ከምኡውን ንቆርበትና ንገፅና ከምኡውን ነዚ ኣብ ትሕቲ ዓይንና ማለት እዩ ኣዝዩ ጠቃሚ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ገዛና ከምዚ እንዳገበርና ሰሪሕና ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ድማ ክንሰርሕ ከለና ድማ ኩሉ ግዜ ኣውሕድ ኣቢልና ክንሰርሕ ኣለና ኣነ እዚ ሕጂ ዝሰርሖ ዘለኹ ቁርብ ኣብዛ ሓቢለ እዚ ዝሰርሖ ዘለኹ ንበይነይ ጥራይ ስለ ዘይኮነ ማለት እዩ ተዘይ ኮይኑ ኣብ ገዛ ንበይንና እንትደኣ ኮይኑ ኣውሕድ ኣቢልና ክንሰርሖ ኣለና ስለምንታይ ካብ 9-10 መዓልቲ እንተደኣ ሓሊፉ ብዙሕ ጽቡቕ ኣይክኸውንን ስለ ዝኾነ ማለት እዩ ወይ ድማ ምናልባት ካብኡ ንላዕሊ ንነዊሕ ግዜ ክጸንሓልና እንተደኣ እንደሊ ኮይና ድማ ኣልኮል ወሲኽና ኣብ ናይ በረድ መዝሓሊ ማለት እዩ ካብኡ ገልቢጥና ኣብ በረድ ከነቐምጦ ንኽእል ኢና ካብኡ እንዳውፀና ድማ ቀስ እንዳበልና ክንጥቀመሉ ንኽእል ኢና ከምኡ እንዳገበርና ን3 ወይ ድማ ን4 ወርሒ ትኸውን ድማ ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ካብ 9-10 መዓልቲ ክሓልፍ የብሉን ማለት እዩ ኦኬ ሽኮርናታት እምበኣርከስና ኢሎም ዓንቲ ቪድዮ ከምዚኣ ትመስል ኣይ ሆፕ ፈቲኹማ ክትኮኑ ተስፋ ይገብር እንድሕር ፈቲኹማ ላይክ ምግባር ኣይትረስዑ ከምኡውን ንመሓዙትና ንሕዋትና ንክትበፅሖም ሼር ንግበራ ማለት እዩ ኣብ ቀፃሊ ብጠቃሚ ዝበልኩ ቪድዮ ሒዘልኩም ክሳብ ዝመፅእ ጠጥዑሙን ሰሰናይን ይምነየልኩም